ڳنی دے اندر تیݙی شفا ہے، اے پیسیں تیݙی طبیعت ٹھیک تھی ویسی۔ حکیم دا سیرپ بݨایا ہویا ہے۔ سیدہ ام صاحبہ نے شراب دا پیالہ اپݨے ہتھیں چ پکڑیا، تے جیڑھے ویلے اپݨے منہ دے قریب کیتا، شراب دی سمیل محسوس ہوئی، تے اپݨے رشتہ دار لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويشف صدور قوم مؤمنين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ آزمائش، تکلیف، ݙکھ، گھاٹے، نقصان، خسارے، اے ہر بندے دی زندگی دا حصہ ہے۔ ہووے انسان، ہووے مخلوق، ہووے بندہ، تے اوندے اتے آزمائش نہ آوے، ماڑے وقت نہ آون، مشکل نہ آوے، پریشانی نہ آوے، اے نہیں تھی سڳدا۔ اور جیڑھے ویلے مصیبت، آزمائش، تکلیف، گھاٹے، خسارے، نقصان، اس طرح دا کوئی وقت آوے، اصل اوں ویلے پتہ لڳدے کہ بندے دا عقیدہ پختہ ہے یا کچا ہے۔ مصیبت دے وقت پتہ لڳدے کہ بندہ اللہ نال مخلص ہے یا نہیں۔ مصیبت اور پریشانی اچ پتہ لڳدے کہ ایں بندے اچ توحید ہے یا نہیں، ایندا رب نال تعلق کتنا ہے، اے اپݨے رب دی طرفوں ݙتی ہوئی آزمائش دا مقابلہ کیڑھے انداز نال کریندے، اے اوں ویلے پتہ لڳدے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمائے، اساں لوگیں کوں آزمائش اچ پیندے ہیں، تکلیفاں ݙیندے ہیں، ساݙا مقصد اے ہوندے، فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ۔ اساں چیک کر سڳوں، ݙیکھ سڳوں، پرکھ سڳوں۔ پتہ تے اللہ کوں ہے، اللہ ڄاݨدا ہے۔ لیکن اللہ آہدے اساں مزید واضح کرݨا چاہندے ہیں کہ انہیں وچوں کیڑھا ہے جیڑھا سچا ہے اور انہیں وچوں کیڑھا ہے جیڑھا جھوٹا ہے۔ خوشحالی دے ٹائم، فراوانی دے ٹائم، تندرستی دے ٹائم تے ہر کہیں کوں اللہ نال محبت وی ہے، تعلق وی ہے، دوستی وی ہے، اللہ اللہ وی ہر کوئی کریندے، عقیدہ توحید دا دعویٰ ہی بندہ کر ٻاہندے۔ لیکن اصل پتہ اوں ویلے لڳدے جیڑھے ویلے مصیبت آوے، پریشانی آوے، خاص کر جیڑھے ویلے کوئی بیماری آوے، تکلیف آوے۔ اے بیماری اور تکلیف ایک ایسی چیز ہے جیندے ذریعے بندے دا عقیدہ مضبوط وی تھیندے، اور اے ایک ایسی چیز ہے جیندے ذریعے بندے دا عقیدہ خراب وی تھیندے۔ تکلیف اچ ہی پتہ لڳدے، آزمائش اچ ہی پتہ لڳدے کہ بندے دی صورتحال کیا ہے۔ نبی کریم علیہ السلام نے بیمار بندے دی تیمارداری کرݨ دا حکم ݙتے، تعلیم ݙتی ہے کہ ایندی بیمار پرسی کرو۔ اے بیمار پرسی کیا ہے؟ اے تیمارداری کیا ہے؟ تیمارداری اور بیمار پرسی اچ جیڑھا پہلو موجود ہے، او ایہو ہی ہے کہ ونڄ کے مریض دی ذہن سازی کرݨی ہے اور مریض دا عقیدہ ٹھیک کرݨا ہے۔ کیونکہ مریض جیڑھے ویلے تکلیف اچ ہووے، سب توں جیڑھا وݙا اٹیک تھیندے، نقصان تھیندے، او اوندے عقیدے تے تھیندے۔ نبی علیہ السلام فرمائے، بیمار بندے دے نال ونڄ کے اوکوں آکھیا کرو، لا بأس طهور ان شاء اللہ۔ انہاں جملے دا معنی کیا ہے؟ بھئی کوئی حرج نہیں یار، اللہ تیکوں شفا ݙیسی، کوئی مسئلہ نہیں، پریشان نہ تھی۔ اسأل اللہ العظیم رب العرش العظیم ان یشفیک۔ میں اپݨے اللہ عظیم کے سوال کرنا، عرش عظیم دا جیڑھا رب ہے، او تیکوں ضرور شفا ݙیسی۔ یعنی ایں وی مریض کوں بندہ آکھ سڳدے کہ تیکوں شفا ملسی، لیکن اے واضح جملے موجود ہن کہ میں سوال کرنا اللہ عظیم کے، تے عرش عظیم دا جیڑھا اللہ ہے، او تیکوں ضرور شفا ݙیسی۔ کیا مطلب؟ کہ شفا جیڑھی ہے نا، او من جانب اللہ ہے۔ اے اصل عقیدہ پڑھایا ویندا پئے مریض کوں۔ اصل تکنیک سمجھائی ویندی پئی ہے بھئی ڈانواں ڈول نہ تھیویں، سڄے کھٻے نظراں نہ رکھیں، اللہ نال مضبوط عقیدہ رکھ۔ میں جیڑھا تیمارداری کرݨ آیا ٻیٹھاں، میں وی اللہ کے سوال کرنا، میں ولی ہاں، میں کوئی وی ہاں، میں نیک ہاں، نمازی ہاں، میں جو وی ہاں، وت وی میں وی تیکوں شفا نہیں ݙے سڳدا، میں اللہ کے سوال کرنا۔ ایندا مطلب ہے میں مریض دے دماغ اچ اے گھول کے ڳالھ سٹیندا پیاں کہ شفا میݙے ہتھ اچ نہیں، ٻیا کہیں دے ہتھ اچ نہیں۔ ایں میں نہیں آکھیا جو میں کہیں نبی کے سوال کرنا، کہیں پیغمبر کے سوال کرنا، بلکہ میں آکھے، اسأل اللہ العظیم، میں اپݨے عظیم اللہ کے سوال کرنا کہ عرش عظیم دا جیڑھا رب ہے، او تیکوں ضرور شفا ݙیسی۔ یعنی مین جیڑھی دوائی دی ضرورت ہوندی ہے نا مریض کوں، او ہوندی ہے عقیدہ توحید، اللہ نال مضبوط تعلق۔ شرک کتھوں شروع تھیندے؟ شرک جیڑھے ویلے بندہ مریض بݨ ونڄے یا آزمائشاں آ ونڄن، پچھے بندہ سڄے کھٻے ݙیہدے۔ جیلے تکلیف ہووے، مرض بستر تے لیٹیا ہویا ہووے، ول بندہ سڄے کھٻے ترلا کریندے، ہتھ پیر مریندے، زور لیندے۔ ہیں واسطے اللہ پاک نے تعلیم ݙتی ہے اپݨے نبی پاک دے ذریعے۔ آپ تیمارداری کرݨ ویندے ہن، آپ فرمیندے ہن، اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اے مریضا، اللہ تیݙی تکلیف دور کریسی۔ میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کے دعا کرنا، اللہ تیݙی تکلیف دور کریسی۔ نال اے آکھݨا کہ وے مریضا، اللہ دے علاوہ ٻیا کوئی نہیں جیڑھا تیݙی تکلیف کوں دور کرے۔ بڑے بڑے لوگ، تساں بھئی اوݙے کیوں ڳئے ودے ہو؟ ایں واسطے اسیں ساݙا مسئلہ حل نہیں تھیندا۔ یعنی مسئلے حل کراوݨ دی خاطر بندے دا عقیدہ ڈانواں ڈول تھیندے۔ شفا نہیں پئی ملدی سئیں، سݨے سے فلانے بندے دو گھن ونڄو، او بس اوندا علاج ہک ٹک ہے۔ اتھوں عقیدہ خراب تھیندے۔ تکلیفاں، بیماریاں اللہ نے بڑے بڑے لوگیں کوں ݙتن، ول اللہ نے انہیں کوں پاس وی کیتے، ول اللہ نے انہیں کوں کامیاب وی کیتے، ول اللہ نے انہیں دے عقیدے مضبوط وی کیتن، تاکہ تہاکوں ساکوں اللہ اے سمجھا سڳے کہ جیڑھے ویلے تہاݙے کولوں تکلیف ہی کائنی، ہر شے ہے پئی، ول تساں اگر میرے نال ہیوے تاں کوئی کمال نہیں۔ کمال تاں تاں ہے جݙاں تہاکوں میں آزمائش ݙیواں، تہاکوں ٹرݨ نہ ݙیواں، ہیں، تہاکوں تہاݙیاں نعمتاں کھاوݨ نہ ݙیواں، تساں کݙاہیں ونڄݨ جوڳے نہ ہووو، ولا وی تساں میݙے بارے توحید تے عقیدہ مضبوط رکھ کے بسترے اچ لیٹے پئے ہووو، تاں ول اللہ آہدے میں بڑا خوش تھیناں اور میں ول اللہ تہاݙے اتے رحمت دیاں برکھاں وسیناں۔ اصل تے اے چیز ہے۔ بڑے بڑے لوگیں دے عقیدے ݙٹھن سے ڈانواں ڈول تھی ویندن۔ قرآن کیا آہدے؟ حضرت ابراہیم علیہ السلام نمرود دے سامݨے جیڑھے ویلے کھڑے ہن، نمرود پچھا، تیݙے رب دیاں کیا صفتاں ہن؟ انہاں وچوں ہک صفت ابراہیم علیہ السلام نے اے ݙسی ہئی، او جیویندا وی ہے، مریندا وی ہے، زندہ وی کریندے، مردہ وی کریندے۔ او او اے جیڑھا سورج کوں مشرق کے طلوع کریندے، مغرب وچ غروب کریندے۔ نال آکھیا نے، او او ہے جیڑھا میکوں کھویندا وی ہے، پلویندا وی ہے۔ نال نمرود دی دربار وچ کھڑ کے آکھیا نے، وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، میݙے رب دی تعریف ہے کہ جیڑھے ویلے میں بیمار تھیواں، او میکوں شفا وی ݙیندے۔ یعنی ایں کائنی آکھیا بھئی جیلے میں بیمار تھیناں، میں خلیل الرحمن تے خلیل اللہ تے نبی تھی کے اپݨی آپ شفا دا انتظام کریناں، نہیں، اپݨی نفی کیتی نے اور شفا والی جیڑھی نسبت ہئی او اپݨے رب دو کیتی نے نمرود دے سامݨے کہ میکوں شفا کون ݙیندے؟ میݙا اللہ ݙیندے۔ یعنی اے سب توں وݙا عقیدہ ہے۔ تہاݙے ٻال ہن پئے، تہاکوں صحت وی ملی ہوئی ہے، پیسہ وی ہے پیا، ول نہ پتہ لڳسی بھئی تساں توحید والے پاسے ہو یا شرک والے پاسے۔ پتہ اوں ویلے لڳسی جیلے جیب خالی ہووے، پتہ اوں ویلے لڳسی جیلے برڈن ہووے مسائل دا، پتہ اوں ویلے لڳسی جیلے بیماری دا بوجھ ہووے، پتہ اوں ویلے لڳسی جیلے تکلیف زیادہ ہووے، بھئی اے ہݨ کیڑھے پاسے ویندے، ہݨ ایندے اچ اللہ دا تعلق ہے یا نہیں۔ اللہ قرآن کریم اچ آہدے، اے عقیدہ بݨاؤ کہ شفا ݙیوݨ والا میں اللہ کریم ہاں، شافی میں اللہ ہاں۔ تساں ویندے ہو ہسپتالاں تے، ڈاکٹر حضرات کے ہسپتالاں دے اتے لکھیا کھڑا ہوندے کہ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، یا بعض دفعہ لکھیا کھڑا ہوندے وَيَشْفِ صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ۔ ایندا کیا معنی ہے؟ قرآن دی آیت ہے، اے وی تے پچھلی وی۔ وَيَشْفِ صُدُورَ قَوْمٍ، صدور آہدن دل کوں، حالانکہ بیماری اکھ اچ ہے۔ اللہ آہدے تہاݙے دلیں دی تکلیف کوں اللہ ختم کریندے اور اللہ شفا ݙیندے۔ حالانکہ سر اچ درد ہے، ڳالھ دل دی تھیندی پئی ہے۔ حالانکہ ہتھ ترٹا ہویا ہے، ڳالھ دل دی تھیندی پئی ہے۔ حالانکہ پیر ترٹا ہویا ہے، ہسپتال داخل ہے، لیکن ڳالھ اللہ دل دی کریندا پئے۔ کیوں؟ ایندا مطلب ہے اصل تکلیف جیڑھی ہوندی ہے نا، او دل اچ ہوندی ہے۔ اصل تکلیف کتھاں ہوندی ہے؟ دل اچ ہوندی ہے۔ ہݨ ہتھ کٹیا پئے، پریشانی دل اچ ہے۔ اکھ خراب ہے، پریشانی دل اچ ہے۔ ہیں، پیر کٹیا پئے، پریشانی دل اچ ہے۔ ہݨ دل دی مرضی جیݙے ونڄے، ہیں واسطے اللہ نے منڈھ ڳولے اور اللہ نے منڈھ دی اصلاح کیتی ہے۔ فرمایا، تیݙا ہتھ، تیݙا پیر، تیݙا سر، تیݙی اکھ دا، تیݙے کن دا کوئی مسئلہ ہے نا، وَيَشْفِ صُدُورَ قَوْمٍ مُؤْمِنِينَ، گھبرا نہ، تیݙی دل دی جیڑھی گھبراہٹ ہے، او صرف میں اللہ دور کر سڳداں، اور تیݙے دلیں دی جیڑھی تکلیف ہے، او میں اللہ دور کر کے میں اللہ ہی شفا ݙے سڳداں۔ یعنی شفا ݙیوݨ والا اللہ ہے۔ ایندے علاوہ تاں ݙوجھا کوئی آپشن ہی کائنی بھائی جان۔ دوا سنت ہے، علاج سنت ہے، کوئی حرج نہیں۔ نبی پاک نے فرمایا علاج کرایا کرو، لیکن اوں گولی اچ، کیپسول اچ، انجیکشن اچ، دوائی اچ ڈاکٹر دا کوئی کمال نہیں، نہ ہی یعنی دوائی دا کمال ہے۔ اے عقیدہ بݨاوݨا پوسی بھئی اللہ دی مرضی، اللہ ککھیں اچ شفا رکھ چھوڑے، اللہ دی مرضی، اللہ ہی دوائی دے ذریعے صحت ݙے ݙیوے۔ اسباب ضرور اللہ نے پیدا کیتن، لیکن توکل، بھروسہ، عقیدہ اے ہووݨا چاہیدا ہے، میاں شفا کتھوں ملدی ہے؟ اللہ کے ملدی ہے۔ اے تے اللہ دا نظام ہے۔ بعض بندے چھوٹی موٹی گولی میں ڈسپرین، پیناڈال کھا گھنن، انہاں دی طبیعت فریش تھی ویندی ہے۔ بعض لوگ ہن جیڑھے زور لا لا تھکدن، زور لا لا۔ میں ہک اخبار اچ خبر پڑھی کہ ہک بندے کوں نا پیچس دا مسئلہ، تے اوں پورا پاکستان پٹ ماریا، اوندی طبیعت ٹھیک نہ تھئی۔ پیسے والا بندہ، تے او آخر او کراچی دا کوئی میمن آ، او غیر ملک ڳیا، اوں اپݨے پیشاب دے ٹیسٹ کروائے، اوں پیشاب دے وچ کوئی ایویں مطلب ہے کوئی چھوٹے چھوٹے نکڑے نکڑے کوئی کیڑے ہن، چھوٹی چھوٹی مخلوق ہئی۔ انہیں آکھیا بھئی انہیں چیزیں کوں کڈھو، کڈھ کے ولا سکاؤ، سکا کے کٹو، ول ایہو تساں ایکوں کھواؤ، علاج ایہو ہی ہے، ول تاں طبیعت ٹھیک تھیسی۔ او ایویں تھئے، اوندی طبیعت ٹھیک تھی ڳئی۔ یعنی ککھیں اچ ہی شفا ہے۔ آکھݨ دا مقصد ہے، اے اللہ شفا ݙیندے، جتھے ݙیوے، جتھوں ݙیوے۔ اے عقیدہ بݨاوݨا، اے ہک ٻہوں وݙی نعمت ہے۔ ݙیکھو، تساں ہݨ ٹھیک ٻیٹھے ہو، آکھو اللہ سب کجھ ہے، کوئی کمال نہیں۔ جیڑھے ویلے تہاݙے تے وقت ہووے، اوں ویلے آکھݨا بھئی واہ اللہ سب کجھ ہے، اے ٻہوں وݙا کمال ہے۔ پریشانی ہووے، ݙکھ ہووے، تکلیف ہووے، شفا ݙیوݨ والا اللہ ہے۔ اللہ دے علاوہ ٻیا کوئی کائنی شفا ݙیوݨ والا۔ ایں واسطے اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، وَيَشْفِ صُدُورَ قَوْمٍ مُّؤْمِنِينَ، تہاݙے دلیں دی تکلیف دور کرݨ دی خوبی اللہ کریم دی ہے، تے تہاݙے دلیں کوں مکمل شفا ݙیوݨ والا اللہ کریم ہے۔ جتنے لوگ بیمار تھیندن، انہاں دی بیماری کوں دور اللہ کریم کر سڳدے، اللہ دے علاوہ ٻئی کوئی مخلوق نہیں کر سڳدی۔ اے اتھاؤں بیس ہے، بنیاد ہے، اتھاؤں کم شروع تھیندے۔ نبی کریم علیہ السلام دی گھر والی حضرت سیدہ عائشہ رضی اللہ عنہا، انہاں دی ہک شاگردہ ہئی، جنہاں دا ناں سیدہ ام صہبا ہئی، تابعہ وی ہئی، تے حضرت اماں جان دی شاگردہ وی ہئی، نیک عورت ہئی، اللہ دی ولیہ ہئی، بڑی بیمار ہوئی، دل دی تکلیف ہئی، مرض بستر تے لیٹی ہوئی ہئی، حکیمیں طبیبیں لا علاج کر ݙتا ہئی۔ آخر کار ہک حکیم آکھے، تساں اگر ام صہبا کوں ٹھیک کرݨا چاہندے ہو، ایندا علاج شراب نوشی اچ ہے، شراب دا پیالہ بݨا کے تساں ام صہبا کوں پلا ݙیو، ایندی شراب پیوݨ دے نال ایندی طبیعت ٹھیک تھی ویسی۔ انہاں آکھے، اللہ دی ولیہ عورت ہے، اڄ تک اللہ دے حرام کردہ کمیں دے نیڑے نہیں ڳئی۔ حضرت اماں عائشہ دی شاگردہ ہے، اساں ایکوں کیویں شراب تے مطمئن کروں؟ حکیم آکھݨ لڳے، جیڑھے ویلے شراب دا پیالہ تیار کرو، جیڑھے ویلے ݙیوݨ لڳو، آکھاہے حکیم دا تیار تھیا ہویا شربت ہے، اے پی، تیݙی طبیعت ٹھیک تھی ویسی۔ انہیں آکھے، ٹھیک ہے۔ شراب دا پیالہ بݨا کے جیڑھے ویلے سیدہ ام صہبا دے قریب آئے، آ کر کے ݙیوݨ لڳے، اٹھݨ ٻہݨ جوڳی کائنا ہئی، لیٹ ݙیوا کے اوکوں ٻلھیندے ہن، کشے کھواویں پلواویں ہا، ول ٹرݨ دی طاقت نہ رکھدی ہئی۔ شراب دا پیالہ پیش کیتے نے، آکھݨ لڳے، ایندے اندر تیݙی شفا ہے، اے پیسیں تیݙی طبیعت ٹھیک تھی ویسی۔ حکیم دا سیرپ بݨایا ہویا ہے۔ سیدہ ام صہبا نے شراب دا پیالہ اپݨے ہتھیں چ پکڑیا، تے جیڑھے ویلے اپݨے منہ دے قریب کیتا، شراب دی سمیل محسوس ہوئی، تے اپݨے رشتہ داریں دو ݙیکھ کے آکھݨ لڳی، کوئی اینجھی اونجھی چیز تاں نہیں وچ آئے؟ انہیں آکھے، کائنا کائنا، شربت ہے، حکیم نے بݨا ݙتے۔ سیدہ ام صہبا آہدی ہے، یقین نال آکھو۔ انہیں آکھے، یقین نال پئے آہدے ہیں۔ بالآخر پیالہ شراب دا چاتی پئی ہئی، بسترے دی ٹیک لڳی ٻیٹھی ہئی، آسمان دو نظراں کر کے آہدی ہے، پروردگارا، میں امام کائنات دی گھر والی حضرت عائشہ کے دین سکھدی رہ ڳئی ہاں، میݙے اندر امام کائنات دی تعلیم موجود ہے، میکوں پتہ لڳ ڳئے، بو کے محسوس تھیندے شراب دا پیالہ ہے۔ اللہ، جے میݙا علاج شراب وچ ہے، میکوں ول اینجھی شفا دی ضرورت نہیں، میکوں بیماری برداشت ہے، پر تیݙی حرام کردہ چیز استعمال کرݨ برداشت نہیں۔ چاتی ٻیٹھی ہے پیالہ۔ میں ام صہبا دا عقیدہ ہے، میں بیمار تھیواں، شفا ݙیوݨ والا توں ہی۔ اللہ، جے ایوب نبی کوں شفا ݙے سڳدیں، میݙا تاں کوئی ایشو نہیں، بس میں تیݙے اتے ناراض وی نہیں، شکوہ وی نمی کریندی تے گلہ وی نمی کریندی، میں تیݙی ونڈ تے راضی ہاں، پر میکوں ایں شراب کے بچا چھوڑ۔ اللہ، اڄ تک میں تیݙے حرام کردہ کہیں کم دے نیڑے نہیں ڳئی، اڄ میکوں آخر اچ شراب نہ پلوا۔ ایہا دعا کیتی اس تے ہتھ اچانک کمبݨ لڳ ڳئن، ریشے دی بیماری ہئی، ہتھ کمبݨ لڳ ڳئن، زوردار کمبین، اینجھے کمبین جو پیالہ تلے ڈھٹھے تے ترٹ پئے، شراب وٹیج ڳئی ہے۔ آکھݨ لڳی ہے، اللہ کوں منظور کائنا جو میں اے دوا تہاݙا پیواں، چا ونڄو، تساں میݙے تے ٹینشن نہ گھنو، میں میݙا عقیدہ ہے، میکوں میݙا اللہ ضرور شفا ݙیسی۔ ایہے جملے الا کے رشتہ داریں کوں اٹھائس، سارے ناراض ہو کے لڳے ڳئن، دوا نہیں پیندی تاں کیویں ٹھیک تھیسی؟ تھوڑی دیر دے بعد واپس آئن، سیدہ ام صہبا اپݨے بسترے توں اٹھی کے ٹردی پھردی کھڑی ہئی۔ اللہ پاک فرمیندے، شفا ݙیوݨ والا میں اللہ، لیکن عقیدہ پختہ رکھیا کر۔ اگر تیݙا عقیدہ پکا ہووے تے میں اللہ تیݙیاں ساریاں بیماریاں دور کر سڳدا۔ وݙے وݙے لوگ ایویں پھئیں تھیندن، عقیدے کوں چھٹی، توحید کوں چھٹی۔ مولوی صاحبا، میں بس بیمار ہاں سائیں، وت کجھ کرو آ سائیں، وت کجھ کرو آ سائیں۔ ڳئی ہر شے۔ عجیب دنیا ہے۔ حالانکہ شفا اللہ ݙیندے، او میاں، کوئی مسئلہ نہیں، کہیں در تے ونڄݨ دی لوڑ ہی نہیں۔ حضرت سیدنا، سیدہ ام صہبا کوں اللہ پاک نے شفا ݙے ݙتی ہے۔ اللہ دے، جیڑھے ویلے وی کوئی بیماری ہووے، اے عقیدہ بݨایا کر، ڈھیر توں ڈھیر تکلیف ہووے، ڈھیر توں ڈھیر بیماری ہووے، ساریاں بیماریاں دور کرݨ والا اللہ ہے۔ سارے ڈاکٹر بعض دفعہ لا علاج کر ݙیندن، لیکن اللہ پاک شفاواں عطا کر ݙیندا رہندے۔ ساری دنیا بعض دفعہ پریشان کر ݙیندی ہے، لیکن شفا من جانب اللہ ہوندی ہے۔ اے بیماری آزمائش دے طور تے آندی ہے، بیماری برداشت کر گھدی کر، پر بد عقیدگی برداشت نہ کیتی کر۔ امام بخاری رحمہ اللہ، صحیح بخاری جنہاں نے لکھی، نبی پاک دیاں صحیح حدیثاں لکھیاں۔ قرآن مجید دے بعد پوری روئے زمین تے دیوبندیاں بریلویاں اہل حدیثیں دا متفقہ فیصلہ ہے، اگر کہیں کتاب دا درجہ ہے تے او صحیح البخاری ہے۔ امام محمد بن اسماعیل بخاری رحمہ اللہ جݙاں پیدا ہوئے تے بچپن اچ انہاں دی اماں محسوس کیتا کہ اینجھاں اکھیں لڳدے کائنی، ݙیکھ نہیں سڳدا، لڳدا ایویں جیویں نابینا ہووے۔ امام صاحب دی والدہ ٻچے کوں بسترے تے سما ݙتے سی تے آپ مصلیٰ وچھا کے عبادت شروع کر ݙتی اس۔ اے پروردگار، جے میکوں ٻال ݙتئی، میکوں محسوس تھیندے میݙا ٻال ݙیکھ نہیں سڳدا، بصارت ایندے کے کائنی، میں اماں ہووݨ دے ناطے نال اپݨے ٻچے دے حق اچ دعا کریندی ہاں اور اے عقیدہ دا اعلان کریندی ہاں کہ اکھیں اگر محروم تئیں کیتے تاں ݙیوݨ والا وی توں ہئیں۔ میں اماں او تئیں مصلے توں اڄ اٹھدی نہیں، جے تئیں میݙے ٻچے کوں شفا نہ ݙیویں تے اکھاں نہ ݙیویں۔ سیرت امام بخاری پڑھ کے ݙیکھ، اماں دعا کریندی رہ ڳئی۔ سب توں وݙی دعا تہاݙے ساݙے حق اچ ساݙے تہاݙے پیو ماء دی ہوندی ہے۔ اگر پیو ماء دعا کر چھوڑے، دنیا کائنات دیاں طاقتاں جتنی مرضی تہاکوں نقصان ݙیوݨ تے آون، کوئی نقصان نہیں ݙے سڳدا۔ ساݙی سیکورٹی پیو ماء دی دعا وچ ہے، ساݙی حفاظت ساݙے پیو ماء دی دعا وچ ہے، ساݙی ترقی ساݙے پیو ماء دی دعا وچ ہے، ساݙی برکت ساݙے پیو ماء دی دعا وچ ہے۔ اماں دعا پئی کریندی ہے، اللہ پاک نے امام صاحب کوں بچپن وچ اکھیں تے نظراں عطا فرما ݙتن۔ نابینا وی آپ کیتس تے بینائی وی، سارا کجھ کر سڳدے اللہ۔ اے جیڑھے ودن نا درباراں آباد کیتی تے غیریں دے در آباد کیتی، انہاں دا پتہ رولا کیا ہے؟ بھئی ساکوں شفا چاہیدی ہے۔ اللہ دے لوکیں دی مٹی چٹیندے ودے ہو، مسیت تے تہاکوں اعتبار نہیں، میں اللہ تے یقین نہیں، باقی ہر جا تے تہاکوں یقین ہے، ہر جا تے یقین ہے۔ جیڑھا آپ مݨا مݨ مٹی دے ہیٹھ آیا پئے، اوندے اتے تساں بھروسہ کر ماریے، میں اللہ جیندے جاڳدے تے تہاکوں اعتبار نہیں رہیا۔ میݙے دروازے تے آؤ بھائی، سارا اختیار میݙے ہتھ اچ ہے، کنٹرول میݙے ہتھ اچ ہے، ساری کائنات دا مالک میں ہاں، میݙے ہتھ اچ ہے شفا۔ میں نہ ݙیوݨ تے آواں تاں کون ݙے سڳدے؟ میݙے کے شفا دے طالب بݨو، عقیدہ بݨاؤ۔ میں کیا ضرورت ہے تہاکوں بیمار کرݨ دی؟ میں کیا ضرورت ہے تہاکوں کینسر ݙیوݨ دی؟ میں کیا ضرورت ہے تہاکوں بیمار تے تکلیف کرݨ؟ وجہ اے آئی، میں ݙیکھاں تاں سہی، میں کھویندا پلیندا جو رہ ڳیاں، میݙے بارے وی عقیدہ کچا ہے سی یا پکا؟ میں آزمائش پاتی ہے تھوڑی دیر، تاں میݙی زندگی دیاں ساریاں ݙتیاں ہویاں نعمتاں سائیڈ تے چا کیتنی، سڄے کھٻے دروک کے میں اللہ کوں رنجا ٻیٹھائیں۔ اللہ دے، مرݨ کے پہلے اپݨا عقیدہ ٹھیک کر کہ اگر میں مریض بݨ ڳیاں تے میݙی تکلیف کوں دور وی صرف اللہ کر سڳدا، اللہ دے علاوہ کوئی نہیں کر سڳدا۔ چھوٹا ٻچہ مسیں پیدا تھئے، مسیں۔ ݙوجھا ݙیہاڑ ہے، تریجھا، ہک کالا دھاڳا ہتھ اچ، ٻیا ایݙے ہتھ اچ، ٻیا پیر اچ، ٻیا اوݙے پیر اچ۔ پچھے سے، اماں ایں کیوں؟ آکھے سی، اے نظر ڳٹوں ہے، نظر ٻٹوں۔ اے ہووے تاں ول ٻال تے نظر نہیں لڳدی۔ اے کالا دھاڳا نظر کے بچیسی۔ جے کالویں نظر کے بچاوے، بعض دفعہ کوٹھے دی چھت تے کالی کنی پٹھی تھئی لاتھی ہوندی ہے، نظر نہ لڳے۔ بعض دفعہ کالی جتی دا پراز گاݙی دے تلے ٻدھا ہویا ہوندے، نظر نہ لڳے۔ بعض دفعہ کالا کپڑے دا ٹکڑا گاݙی تلے ٻدھا ہوندے، نظر نہ لڳے۔ بھئی اے جیڑھا ہی اگر کالویں اچ نظر بچاوݨ دا کوئی کمال ہے، تاں کیا تیݙے سر دے وال کالے نہیں؟ تیݙے سر دے وال کالے تیکوں نہیں بچا سڳدے نظر کے؟ جتی دا پولا بچیسی؟ جے سرو ہی کالویں تے یقین رکھدیں، اللہ تے نہیں میں رکھدا، ول میرے خیال اچ توے دی ضرورت پو سڳدی ہے، جتی دے پولے دی ضرورت نہیں۔ پچھے بندہ توا چاوے، ہر چٹی چیز کوں کالا کر ݙیوے تاکہ نظر نہ لڳے۔ گھر مسلمان دا ہے، ٻال رب ݙتے تے جوان چاتی ودے تے بسیں اچ رلدا ودے تے سفر وے کیݙے پیا ویندیں؟ آہدے بیمار تھی ڳئے ٻال شودا، فلانی جا ݙسی نے۔ لا حول ولا قوۃ الا باللہ۔ اللہ آہدے وے اساں صحت مند ہی پیدا کر سڳدے ہاسے، ساݙے اختیار اچ آ۔ تیکوں بیمار ݙتے سے، ݙیکھوں تاں سہی کریندا کیا ہے ساݙے نال۔ ساݙے ہتھ اچ ہے شفا۔ سب توں وݙی جیڑھی بد عقیدگی ہے نا، او بیماری کے شروع تھیندی ہے، تکلیف کے شروع تھیندی ہے۔ وݙے وݙے لوکیں کوں ݙٹھے سے ایویں ڈانواں ڈول تھئے ودے ہوندن۔ نہ میرا بھرا، ساݙا عقیدہ ہے، اللہ دے گھر اچ کھڑے ہیں، اللہ توں گواہ تھی ونڄ، جتنا مرضی تکلیف آوے، پہلی تاں دعا ہے اللہ تکلیفیں کے محفوظ فرما، بیماریاں کے محفوظ فرما۔ ساݙی جرات نہیں اساں بیماریاں برداشت کر سڳوں، لیکن ساݙا یقین ہے اگر بیماری آ ونڄے تاں شفا ہی صرف توں کلھا اللہ ہی ݙے سڳدے، اللہ دے علاوہ کوئی نہیں ݙے سڳدا۔ اے رب دی ونڈ ہے۔ نبی کریم علیہ السلام نے ہک حدیث اچ پچھلے دور دے ترائے مریضیں دی بات کیتی ہے۔ ہک ہئی جیندے جسم تے وال کائنا ہن، ہک وال ہی کائنا ہئی۔ ٻیا ہئی جیندے جسم تے ملے پھوڑے نکھتے ہوئے ہن، تے کوئی جا کائنا ہئی جیڑھی ملے تے نہ ہووے۔ تے ٻیا ایسا بیمار ہئی جیڑھا اکھیں کے نابینا ہئی۔ صحیح بخاری اچ ہے، ہک ہئی ابرص، ٻیا ہئی اعمیٰ، ٻیا ہئی اقرع۔ پہلا بندہ جیندے جسم تے ملے ہی ملے ہن، اپݨے وی نال ٻہݨ گوارا نہ کریندے ہن۔ ٻیا او ہئی جیندے جسم تے ہک جا تے وی وال کائنا، اپݨے الاوݨ گوارا نہ کریندے ہن۔ ٻیا او ہئی جیڑھا اکھیں کے نابینا ہئی، سڄے کھٻے رلدا ودا، اپݨے نال نہ تھیندے ہن۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، عرشاں والے رب کوں انہیں ترئیے مریضیں تے ترس آیا۔ اللہ نے حضرت جبریل امین کوں روانہ فرمایا۔ فرشتے آئے، آ کر کے پہلے پہلے نابینے کے پچھدن، سلام علیکم۔ وعلیکم السلام۔ بندے دی شکل اچ فرشتہ آئے، بندے دی شکل اچ آئے۔ آکھیا جی، اوئے بابا نابینا، تیݙا کیا مسئلہ ہے؟ تے کیا فیل کریندا پئیں؟ اوں آکھیا، سئیں، میݙا دل آہدے اللہ میکوں اکھیں ݙے ݙیوے، تے میݙا عقیدہ ہے اکھیں وی میݙا اللہ ݙے سڳدے۔ اکھیں ݙے ݙیوے آ تے اوندی وݙی کرم نوازی ہئی، باقی کشے دی لوڑ نہیں۔ اکھیں مل ونڄن آ، اللہ دی کاریگری ݙیکھوں آ، اللہ دی قدرت ݙیکھوں آ، اللہ دی طاقت ݙیکھوں آ۔ او آہدے، اچھا میں دعا کرینا، اللہ پاک ہے، اللہ تیکوں اکھیں ݙے ݙیسی۔ اوں آکھے، تیݙا اللہ بھلا کرے، جے ایویں چا کریں، تیݙا وݙا احسان ہے۔ اے فرشتہ جیڑھا ولی دی شکل اچ آیا ہئی، بندے دی شکل اچ آیا ہئی، ہتھ چا کے آہدے، پروردگارا، ایں نابینے کوں بینائی عطا فرما۔ حالانکہ اللہ دا آپ بھیجا ہویا ہا، اللہ کیویں نہ شفا ݙیوے ہا۔ تھوڑی دیر دے بعد اللہ پاک نے نابینے دی نابینی ختم کر کے بینائی عطا کر ݙتی۔ اللہ نے اکھاں ݙے ݙتیاں، سجدہ ودا کریندا ہئی، شکر ودا کریندا، تے آہدا ودا، اللہ تیݙا بھلا کرے، وے اللہ دا ولی آ، تیں دعا کیتی ہے، میکوں اللہ نے اکھاں ݙے ݙتن۔ تے ولی آہدے، جیڑھا فرشتہ ہئی، بندے دی شکل اچ آیا ہئی، اچھا اے ݙسا تیکوں چاہیدا کیا ہے؟ ٻی کشے دی لوڑ ہئی تاں ݙس۔ اللہ دا بھیجا ہویا ہا، پلاننگ بݨی ہوئی ہئی۔ ایں آکھے، میکوں ٻکریاں چاہیدیاں ہن، اگر ٻکریاں ݙے ݙیوے اللہ، میݙا روزگار لڳا رہسی، میں ٹینشن نہ کریساں۔ اے آہدے، اللہ پاک ایکوں ٻکریاں دا اجڑ ݙے۔ اللہ نے ٻکریاں دا اجڑ ݙے ݙتن تے اے فرشتہ ٹر پئے۔ شفا ݙیوݨ والا کون ہے؟ دیر نہیں لڳی۔ ٻئے دو ڳئے جیکوں ملے پھوڑے ہن۔ سلام علیکم بزرگا۔ جی وعلیکم السلام۔ میکوں ڄاݨدا ہیں؟ آکھے نہیں۔ میں ایویں اللہ دا ہک فقیر بندہ ہاں۔ کیویں، حال سݨا۔ اوں آکھے فقیرا توں کیویں آئیں؟ میکوں تاں میݙے اپݨے چھوڑ ڳن، میݙے ملے پھوڑیاں دی وجہ توں۔ سیاݨے آہدے رہندن، جیلے بندے تے وقت آوے نا، چچوڑ ہی چھوڑ ویندن۔ ڄاݨدے ہو چچوڑ؟ مطلب قریبی بندے ہی چھوڑ ویندن۔ اپݨے ٻال اپݨے پیو کوں وضو کراوݨ تے تیار نہیں ہوندے۔ اپݨیاں دھیریں اپݨے اماں کوں کپڑے دھو کے پواوݨ تے تیار نہیں ہوندے۔ اے پیو ماء او ہن جنہیں ساری زندگی اپݨے ٻالیں دی خدمت کیتی ہے۔ پیو ماء تے مسیں وقت آئے، ٻالیں کوں نوکری کے فرصت ہی نہیں ملدی، ٻالیں کوں اپݨی دکان کے ٹائم ہی نہیں ملدا۔ اصل ٻال پیو ماء واسطے ٻڈھیپے اچ سہارا ہوندن، بیماری تے تکلیف اچ سہارا ہوندن۔ اگر اوں وقت اچ ہی ٻال نال نہ تھیا، ول کیا فائدہ ہے؟ اچھا بابا، میں دعا کراں، اللہ تیکوں شفا ݙیسی۔ اوں آکھے وت اللہ بھلا کری کر چھوڑے ہا۔ دعا کیتی سی، اللہ شفا ݙے، اللہ تے آپ بھیجی پیا۔ اللہ نے شفا ݙتی، ملے پھوڑے ختم تھی ڳئے، سب شے مک ڳئی۔ ہاں وے فقیرا، کجھ ٻئی چاہیدی ہے؟ اوں آکھے بزرگا، تیݙی دعا اللہ قبول کر گھدی ہے، میݙے ملے ڳئن، ہݨ میں کاروبار کرݨا چاہنا، بس دعا کر چھوڑ، اللہ میکوں کوئی ڳویں دے جانور تاں ݙے چھوڑے۔ ڳویں دے۔ اوں فرشتے دعا کیتی، اللہ نے ڳئوں دے جانور ݙے ݙتے۔ اے آکھے اللہ بھلا کری وے میاں، ودے رہ ڳئے، وقت گزردا رہ ڳئے۔ تریجھے بندے دی واری آئی ہے، جیندے جسم تے وال کائنا ہئی۔ اے فرشتہ جیڑھا بندے دی شکل اچ آیا، آ کر کے آہدے، تیݙا کیا حال ہے؟ آہدے، حال تاں ٹھیک ہے، پر ایہو مسئلہ ہے، ٻاہر ونڄݨ جوڳے کائن سے، ملݨ جوڳے کائن سے۔ ایں آکھے میں دعا کرینداں، اللہ تیکوں شفا ݙے ݙیسی۔ اللہ پاک کے دعا کیتی ہے، اللہ نے شفا عطا کر ݙتی ہے۔ سارے جسم تے جتھاں جتھاں وال دی ضرورت ہئی، اللہ نے وال پیدا کر ݙتن۔ اچھا، کشے ٻئی چاہیدی ہے؟ ایں آکھے دعا کرو، اللہ میکوں ݙاچیں دے جانور ݙے ݙیوے تاکہ میں اپݨی گزران چلائی رکھاں۔ فرشتے دعا کیتی ہے، اللہ نے ایکوں ݙاچیں دے جانور ݙے ݙتن۔ وقت گزردا رہ ڳئے، فرشتہ اللہ دی بارگاہ چ چلیا ڳئے۔ میرے نبی پاک نے فرمائے، بڑے عرصے دے بعد اپݨے اپݨے علاقے چ رونقاں لائی ٻیٹھن۔ جیڑھا ٻکریاں والا ہا، نابینا ہا، اللہ نے اوکوں اپݨے علاقے دا چوہدری بݨایا ہویا ہے۔ جیڑھا ڳویں والا، او اپݨے علاقے دا لمبردار بݨیا ہویا ہے۔ تے جیندے کے ݙاچاں موجود ہن، او اپݨے علاقے دا نواب بݨیا ہویا ہے۔ سارے اپݨے اپݨے علاقے چ مئیں سردار سݙیجݨ لڳ ڳئے، چوہدری سݙیجݨ لڳ ڳئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے، وت اللہ پاک نے سوچا کہ میݙے فرشتے ہو، جی پروردگار، ہک واری ولا ونڄو ہا، میں آزماوݨا چاہنا، میں چیک کرݨا چاہنا، کیڑھا ہے جیڑھا ساکوں یاد رکھدے، تے کیڑھا ہے جیڑھا ساکوں بھلا کے رکھدے۔ جیڑھا بندہ کوڑھ دی بیماری آلا اڄ چوہدری بݨیا ٻیٹھا، اوندے کے فرشتہ کوڑھ دی بیماری آلا مریض بݨ کے آئے۔ سلام علیکم، وعلیکم سلام۔ اڳوں وت نوکر چاکر، اڳیں تے اے ڳالھ کائنا ہئی، ڈائریکٹ ملاقات تھئی ہئی۔ ہݨ تے وت 20 بندیاں کوں پہلے ٹکرݨا۔ ڄاݨدے ہو، کہیں کولوں آ ونڄے نا کشے۔ انہاں آکھے کیا آہدیں؟ بابا گودے کوں ملݨے، کم ہے تہاݙے نال، ݙیہدے پئے ہو میکوں کوڑھ دی بیماری ہے تے میں ذرا کوئی خریت منگدا۔ انہاں آکھے ڄل ڄل، ساکوں سختی نال اوں روکے، چل شاباش۔ انہاں آکھے وے بندے بݨو، حیا کرو، ہا تے اصل فرشتہ۔ حیا کرو، بندے بݨو، میکوں ملݨے، لازمی کم ہے۔ انہاں آکھے نہ جی نہ، ساݙی نوکری ویندی ہے، کٹویں نہیں کیا؟ دھکے ݙے کے ایویں دھکے۔ اوں آکھیا میں مل کے ویساں۔ تنگ کیتے سی، انہیں ونڄ ݙسے، اوں آکھے چلو بھیڄو۔ ہاں کیا آہدیں؟ پہلے آکھے ایکوں پولہا ٻلہاؤ، کوڑھ دی بیماری آلا ہے، حالانکہ او آپ پہلے کجھ عرصہ کوڑھ دی بیماری اچ ہا۔ ایکوں پولہا ٻلہاؤ، میݙی شایان شان نہیں، پچھو کیا آہدے؟ انہاں آکھے سئیں، میں آکھے کوئی ہک ݙاچی تاں ݙیو چا اللہ دے ناں تے۔ اوں آکھے واہ، ݙیکھو وے ݙاچی، نہ روپیہ، نہ ݙو، نہ پنج، نہ 10، ݙاچی۔ چلو شاباش ایکوں۔ سارے نوکریں کوں آرڈر ݙتے سی، دھکے ݙے کے ٻاہر کڈھ چھوڑے نے۔ فرشتہ دروازے دے ٻاہر کھڑا ہا، بندے دی شکل اچ۔ اے اوہو ہا جیں دعا کیتی ہئی تے اللہ ایندی کوڑھ دی بیماری مکا ݙتی ہئی۔ ہݨ وی تے ہتھ چاوݨ دی دیر ہئی۔ فرشتے ہتھ چا کے آکھے، پروردگارا، ہݨ وی اللہ دا بݨایا ہویا منصوبہ، اللہ دا بھیڄا ہویا فرشتہ، اللہ تیݙے ایں بندے نے تیکوں یاد نہیں کیتا، بھلا ݙتے سی، ایکوں اونویں کر ݙے جیویں اے پہلی حالت اچ ہا۔ دیر نہیں لئی، میݙے اللہ کریم نے، اوندے سارے ݙاچیاں آلے جانوریں تے موت آ ڳئی ہے، نوکر چاکر سارے ختم تھئے ڳئے۔ اللہ پاک نے ایکوں کوڑھ دی بیماری اچ مبتلا کر ݙتا۔ وت آئی ہے ݙوجھے دی واری، جیڑھا ملے پھوڑیاں آلا ہا، اوں وی آکھے ایکوں کڈھ چھوڑو، ایندی کوئی ضرورت نہیں۔ اوندے بارے وی ایہا دعا چائی۔ تریجھے بندے دی واری آئی ہے، جیڑھا پہلے نابینا، سلام علیکم وعلیکم السلام، نوکریں چاکریں آکھے کیا آہدئیں؟ آکھݨ لڳے میں تہاݙے گودے کوں ملݨا چاہنداں۔ انہیں آکھے چلو آ مل۔ سئیں سلام علیکم، ہک ٻکری تاں ݙیو۔ اچھا، اے لمبردار آکھݨ لڳے، اوئے میݙے ملازمو، ہک ٻکری دی بات کھڑا کریندے، میکوں میݙا وقت یاد ہے جݙاں میں آپ نابینا ہوندا ہم۔ ذرا ماضی یاد کر چھوڑیا کرو، تکبر کݙاہیں نہ آسی۔ پچھلیاں حالتاں وی اپݨیاں یاد کر چھوڑیا کرو، اے ہمیشہ نہیں رہندی ساری شے۔ او وی وقت ہا جݙاں میں نابینا ہوندا ہم، اے نابینا بݨ کے آیا کھڑے، اے ہک ٻکری دا آہدے، جتنا ہکل سڳدے ٻکریاں کوں ہکل ݙیو، سارا جݨ ایندے واسطے حاضر ہے۔ اللہ دا شکر ہے، اللہ نے میکوں صحت ݙتی ہے۔ فرشتہ آہدے، میکوں ٻکریاں دی لوڑ نہیں، میں ٻکریاں کے پاک ہاں، اصل میں اللہ دا بھیڄا ہویا فرشتہ ہاں۔ میں آیا ہاں ممتحن بݨ کے، سپرنٹنڈنٹ بݨ کے، تہاݙے امتحان واسطے آیا ہاں۔ تے جیڑھے تیݙے ݙو ٻئے تیݙے علاقے چ یار ہن، او ناکام تھی ڳئن، تے توں کلھا کامیاب تھی ڳئیں۔ اللہ نے ہݨ تیکوں ٻکریاں ݙیوݨ دا وی فیصلہ کیتے، اٹھ ݙیوݨ دا وی فیصلہ کیتے، ڳویں ݙیوݨ دا وی فیصلہ کیتے۔ اللہ پاک نے اے ساری بات کیوں ݙسائی ہے؟ پہلا مسئلہ جیڑھا ایں واقعے کے سمجھ آیا، اگر بندے کوں بیماری ہووے تاں دیر نہیں لیندا، بیماری دور کر کے شفا اللہ عطا کرݨ نہ رہندے۔ ݙوجھا مسئلہ اے سمجھ آیا، اگر بندے کے کھاوݨ پیوݨ دی کشش نہ ہووے تے اللہ پاک کنگال بندے کوں مالا مال کرݨ تے قادر ہے۔ تریجھا اے مسئلہ آیا، جیڑھے ویلے اللہ ہر شے ݙیوے، ول اللہ کوں نہیں بھلاوݨا چاہیدا، اللہ کوں یاد کیتا کر۔ جے بھلا ݙیسیں اللہ ہر شے مکا ݙیسی، جے یاد کریسیں اللہ وادھو وادھ فرما ݙیسی۔ شفا کون ݙیندے؟ جیڑھے ویلے وی کوئی مسئلہ بݨے، بیماری، تکلیف، شفا کون ݙیندے؟ شافی اللہ ہے۔ ڈھیر سارے ایسے واقعات ہن۔ اوئے مریضو، او دنیا دے بیمارو، میکوں ہک بندہ پیا ݙسیندا ہئی بھئی ہک بندے دی مہرے دی تکلیف ہئی۔ اوکوں اتھوں گھن ڳئن مہران اچ پا کے گھرکی ہسپتال لاہور، انہیں لا علاج کیتے۔ مریض آدمی ہا بیچارہ ٻڈھڑا، تے پیسے وت اوندے کنے ہن کائنا اتنا، وت او اتھاؤ کنے ٹر ڄلے۔ جی ٹی روڈ اوں ویلے پراݨے کوں، اڄ کولوں 20 سال پہلے دی ڳالھ ہے، سی پیک کائنا بݨیا۔ رات the time آندے پئن بھئی لا علاج تھی ڳئے، ہݨ اللہ ہی شفا ݙیسی۔ او گاݙی چلاوݨ والا بندہ گاݙی چلائی آندا تے وت او ایویں تھیا جو اڳوں کوئی دھکا پیا، ایکوں پتہ نہیں لڳا تے مہران ایویں جمپ لڳا، اتیں ڳئی تے او جیڑھا مریض پچھوں ستا پیا، او وی چھت نال لڳا تے ولا جوں ہی تلے سیٹ تے ٻیٹھا، مہرا ٹھکیا ڳئے تے اللہ شفا ݙے ݙتی۔ او اوں آکھیا، اتی لکھ لڳسی تے ونڄݨا ٻاہر پوسی، تاں تیݙی اے مہرے دا آپریشن تھیسی۔ اللہ آکھیا، وے ڄل وے، ݙیکھ وت اساں، ݙیکھ اساں اپݨا وت علاج کریندے ہیں۔ مسیں ایویں جھٹکا ہے، بعد وے کھڑکا گاݙیاں وی فائدہ ݙے ونڄن۔ کݙاہیں کݙاہیں مار گھجن تاں کݙاہیں ٹھیک ہی تھی ویندے بندہ۔ ہیں؟ او ہائی کھڑکا مڑکا ایویں جو آئے دھکا تے مہرا پچھوں کنے اوکوں دھکے کوں لڳے ٹھکے، مہرا ٹھیک، بندے کوں چا ڳئن چڈول اچ پا کے، جلے آئن او آپ ٹردا پھردا ودا۔ اللہ آہدے ساݙے تے یقین رکھو، اساں شفا ݙیوݨ والے ہیں۔ اساں شفا ݙیوݨ والے۔ کل میں اتھاں بھائی طفیل صاحب ہوݨی کے ایہا بات کیتی ہے تے میکوں ڈاکٹر عبدالحمید صاحب ݙسیندے پن بھئی اے بندہ، او ٻیٹھا اتھائیں، اے بندہ ایندا وی مہرے دا مسئلہ ہا، لا علاج ڈاکٹریں کیتا تے ایں کسی والے نالے تے جمپ ماریے، پرلے پاسے ونڄ ڈٹھے تے مہرا ٹھیک تھیا پیا۔ کیا خیال ہے بھائی؟ اے اللہ دا نظام ہے، شفا ݙیوݨ والا اللہ ہے۔ ساݙے بھائی مولانا قاری اسماعیل محمدی صاحب ݙو چار سال پہلے ڈاکٹر آہدے ہن، ہفتے ݙو ݙینہہ دا مہمان ہے۔ کینسر ہا، بلڈ کینسر، تے بالکل ہی تکلیف اینجھی آئی، وال جھڑ ڳئے، ہیں، کوئی شے کارگر نہ ثابت تھئی۔ تے الحمدللہ اللہ اوکوں ایسی شفا ݙتی ہے، لڳدے جیویں تکلیف ہووے ہی نہ۔ شفا ݙیوݨ والا اللہ ہے۔ اتھوں عقیدہ ٹھیک وی تھی سڳدے، عقیدہ خراب وی تھی سڳدے۔ آخری بات ہے ذرا، اے ہݨ سب شے دا خلاصہ اے ہا، شافی کون ہے؟ بولو بھئی، کوئی بندہ پچھے بھئی جمعے تے ڳئے ہاسے، تساں ڳئے ہاوے، کیا سݨایا ہو؟ بھئی او آہدے ہن بھئی شافی کون ہے؟ اللہ شافی، اللہ شافی۔ بس ایہو نظریہ پکا، اللہ شافی، اللہ دے علاوہ کوئی نہیں، اللہ ہی شافی ہے۔ اللہ دے اگر زیادہ اعتبار دی ضرورت ہے تے قرآن پڑھ، تے ساݙے نبی حضرت ایوب دی بیماری ݙیکھ۔ بیمار تھئے ہن کہ کائنا؟ 18 سال۔ اللہ قرآن اچ آہدے اتنا تکلیف آئی، بیویاں فوت تھی ڳئے، ہک بیوی بچی ہے۔ اتنا تکلیف آئی، مال سارا مر ڳئے۔ اتنا تکلیف آئی، سارے چھوڑ ڳئے۔ ہک بیوی ہے بی بی رحمت۔ لوک تے آہدن جو ایوب نبی دے جسم اچ کیڑے پئے ڳئے ہن۔ نعوذ باللہ، اے بکواس ہے، غلط ہے۔ نبیاں دے جسم محفوظ وی ہوندن تے پاک وی ہوندن۔ یاد رکھائے، اے ڳالھ غلط ہے۔ اے پراݨیاں ڳالھیں ہن جیڑھیاں ڄٹ مولوی کریندے ہن۔ بیمار ضرور ہن، ہن وی ٻہوں زیادہ۔ کئی آہدے ہن بھئی او جسم اچ اتنا بیماری تھئی، ہر شے ڳل ڳئی، چھڑی زبان بچی پئی ہئی۔ تے آکھیس، اللہ میری زبان تاں رہݨ ݙے تاکہ میں تیرا ذکر کراں۔ اے ڳالھ ہی غلط۔ ہر شے ٹھیک ہئی، بیماری ضرور ہئی، تکلیف اچ ہن، لیکن اللہ فرمیندے، اساں نہیں ݙٹھا کݙہیں ایوب نبی کوں ہکل پیا مریندا ہووے کہ اے بابا ابراہیم، میکوں شفا ݙے۔ اساں کݙہیں نہیں سݨیا ایوب علیہ السلام آہدے پئے ہوون، اے بابا آدم، شفا ݙے، یا آپ نبی ہئی، اپݨے آپ کوں شفا ݙیوݨ دا دعویٰ کریا۔ نہیں، اللہ دے ساکوں آواز ݙتی ہے، رب انی مسنی الضر وانت ارحم الراحمین۔ اللہ میکوں تکلیف ہے، میں منینداں، لیکن شفا تیݙے ہتھ اچ۔ او بی بی رحمت ہک ݙینہوار ڳئی علاقے دے حکیم کولو، او عقیدہ صحیح نہ رکھدا۔ بھئی میرا گھر والا بیمار ہے، ساریاں کوں پتہ ہے، کوئی دوائی پوڑی ݙیویں ہا۔ اوں آکھیا میں ݙیساں صحیح، لیکن ایں نہ آکھائے اللہ شفا ݙتی ہے، آکھائے حکیم شفا ݙتی ہے۔ اے آکھسو ݙوہیں پائے زال۔ بی بی رحمت آکھے، میرا ٻڈھڑا بیمار برداشت ہے، اے شرک برداشت نہیں تھیندا۔ توں ڄاݨ تے تیݙی پوڑی ڄاݨے۔ واپس آ ڳئی تے اڄاں واپس آئی ہئی، جیلے ڳئی ہئی ٻڈھڑا بیمار چھوڑ کے ڳئی ہئی، جیلے ولی اے اتھاں عقیدے پختگی دا اعلان کر کے ولی اے تے ݙٹھے سی ہک خوبصورت نوجوان ٻیٹھا ہویا ہے تے پردہ کر کے آہدی ہے، "اوئے جوانا، توں کون ہیں تے کتھوں آئیں؟ تے میݙا اتھاں جوان ایوب ٻیٹھا، کوئی پتہ آتا ہیوی؟" حضرت ایوب مڑ کے کھل کے آہدن، "رحمت، میں ہی ایوب ہاں۔ تیں جیڑھا دکان تے کھڑ کے رب دے تعلق دا نعرہ ماریا نا، اللہ کوں اینجھا خوش آئے۔" اللہ نے فرمایا، "ارکض برجلک ھذا مغتسل بارد و شراب۔" میکوں آکھے نے پیر دی ایڑی مار، میں ماری ہے، چشمہ نکل آئے۔ میکوں آکھے نے اے پی، تیݙیاں اندر دیاں بیماریاں ختم، اینکوں جسم تے سٹ، تیݙیاں ٻاہر دیاں بیماریاں ختم۔ دکان کیں تیݙے گھر آوݨ تک اللہ نے مختصر وقت دے سارا پراسس کیتے، ٻڈھیپا ہی ڳئے، بیماری ڳئی ہے، اللہ نے صحت وی ݙتی ہے، اللہ نے جوانی وی عطا کر ݙتی۔ لیکن بندہ ذرا تگڑا ہووے، اے ڳالھ ضرور ہووے کہ شفا ݙیوݨ والا کون ہے میاں؟ بولو کون ہے؟ اللہ دے علاوہ کوئی شفا نہیں ݙے سڳدا۔ اے مریض جیلے بݨوں اساں، تکلیف جیڑھے ویلے آوے، ساݙا اگر اے عقیدہ ہووے تے انشاءاللہ ساکوں کݙاہیں کوئی تکلیف نہیں ݙے سڳدا۔ مختصر جیہاں میسج آ، پیغام آ جمعے دے خطبے دے حوالے نال، تاکہ دوستیں دی ذہن سازی تھیوے۔ تکلیف، بیماری، کوسا، بخار، ٻرا، ایندے اچ گھبراوݨا نہیں چاہیدا، ٹینشن نہیں گھنݨی چاہیدی۔ اے حالات آ ویندے رہندن، اونچ نیچ تھی ویندی رہندی ہے، سوجھلا اندھارا آ ویندا رہندے۔ اے وقت ہن جیڑھے زندگی دا حصہ ہن، لیکن اصل چیز ہے عقیدہ، اصل چیز ہے مائنڈ، اصل چیز ہے مزاج۔ اے پختہ ہووݨا چاہیدا ہے کہ میاں جے جیݙی وݙی بیماری آوے، اوں ساری بیماری کوں ٹالݨ دی طاقت کون رکھدے؟ اللہ رکھدے۔ شافی اللہ، شفا ݙیوݨ والا اللہ، شفاء من جانب اللہ۔ بد عقیدگی، شرک برداشت نہیں، لیکن اے ضرور عقیدہ بݨاؤ کہ شفا ݙیوݨ والا اللہ ہے۔ سیدہ سودہ آئی ہئی، آکھیا سی، اللہ دے نبی، میکوں مرگی دا دورہ پوندے، دعا کرو اللہ میکوں شفا ݙیوے۔ صحابیہ دا وی عقیدہ ہا، شفا کتھوں ملݨی ہے؟ نہ تے آکھیا، نبی سئیں، تہاݙے در تے ٹر آئی آں، شفا ݙیو۔ ایں نہیں آکھیا، آکھیا، نہیں سوہݨا، تہاݙو آئی آں، تساں دعا کرو اللہ میکوں شفا ݙیوے۔ میرے نبی سئیں وی نہیں آکھیا میں تیکوں شفا، آپ نے فرمایا، میں دعا کرینداں، اللہ تیکوں شفا ݙے ݙیسی، لیکن میری صلاح ہئی، صبر کر، اللہ تیکوں شفا ہی ݙیسی تے اللہ تیکوں جنت ہی ݙیسی۔ ہیں؟ مطلب اے ہے کہ نبی وی ݙسیندے پئن، شفا ݙیوݨ والا اللہ ہے۔ صحابیہ دا وی اے عقیدہ، شفا ݙیوݨ والا کون ہے؟ ٻولو۔ کہیں چیز اچ باقی شفا نہیں۔ یاد رکھائے، شفا ہے تے اللہ پاک دے کول ہے۔ اللہ توں دعا عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔